جي ناظرين ريتي ۾ سنڌ هيلٿ ڪيئر جي ٽيم جو ڇاپو، عطائي ڊاڪٽرن خلاف ڪاروايون، crackdown. Assistant director Kashif Hussain Soomro ۽ deputy director Mujahid Hussain جي اڳواڻي ۾ سنڌ هيلٿ ڪيئر ڪميشن جي ٽيم جا ريتي ۾ ڇاپا هڻي ٻن ڊاڪٽرن جون ڪلينڪون سيل ڪري ڇڏيون، جڏهن ته انهن جو چوڻ هو ته اسان اهڙن ڊاڪٽرن خلاف ڪارروايون شروع ڪيون آهن، اهي ڪارروايون اسان جون هلنديون رهنديون ۽ جعلي ڊاڪٽرن جون ڪلينڪون سيل ڪري انهن خلاف قانوني ڪارروائي ڪئي ويندي، جڏهن ته هنن ميڊيا سان ڳالهائيندي چيو ته ريتي هاسپيٽل 24 ڪلاڪ سروس جي اسان سفارش ڪئي آهي، جڏهن ته جتي وڏن علائقن ۾ ڊاڪٽر موجود ناهن اتي اسين سرٽيفائيڊ ڊاڪٽر ويهارڻ جي به ڪوشش ڪنداسين. فرسٽ اسان جي وزٽ هتي ئي آهي هن شهر ۾ اڄوڪي مهيني جو ۽ plus ۾ Sindh health care commission جيڪو آهي توهان کي خبر آهي ڪوئڪري خلاف ايڪشن کڻن ٿا پوري صوبي جي اندر ته ان حساب سان اسان جي روٽين ايڪٽيوٽي هوندي آهي. جيئن اڄ هن شهر ۾ ڪئي سي ته اسان کي جيڪي مليا آهن ڊسيشن ورتو آهي آن the spot جيڪي رجسٽرڊ نه آهن يا جيڪي عطائي ويٺا آهن يا جيڪي پريڪٽس غلط ڪن پيا ته اهي ڊسيشن وٺي اسان ڪنهن کي وارننگ ڏني آهي ڪنهن کي سيل ڪيو آهي. ٺيڪ آهي. ريتي شهر ۾ سر گهڻا ڪلينڪ تا عطيائن جا جيڪا نه هن ٽائيم سيل ڪيا آهن. نه هن وقت تائين اڃا تائين اسان جي هلي پئي اها آپريشن. صحيح صحيح. Let see at the end of day اسان کي خبر پوندي ته ڪيترا اسان صحيح. مان سان گڏ منهنجي پوري ٽيم آهي ميڊيڪل ايڪسپرٽ مان سان ساڻ آهي جي سر. ڊاڪٽر عظيم علي شاهه صاحب آهي اسسٽنٽ ڊائريڪٽر ساڻ آهي اسسٽنٽ اسان جو ساڻ آهي ٺيڪ آهي اسان جو هلي پيو آپريشن ميڊيا جو سٺو ڪردار آهي ته اهي اچي ڪري ماڻهن ۾ اويئرنيس ڏين ته بهتر ڪيو ته تان جيڪي نان ڪواليفائيڊ پريڪٽس ڪن ٿا انهن کي تان نه ڏيکاريو ٺيڪ آهي تان جيڪي ڪواليفائيڊ ڊاڪٽرز آهن جيڪو جنهن جو اسڪوپ آهي انهن کي تان وزٽ ڪيو ڏيکاريو ته وڌيڪ بهتر آهي تاڪي انسان جي جيڪا صحت جو کاتو آهي اهو بهتر ٿي سگهي صحت جي جيڪا ٽريٽمينٽ آهي اها بهتر ٿي سگهي. سر ڳوٺاڻي ماحولن ۾ ڏٺو وڃي نه ايم بي بي ايس doctor ڏي عوام جو ريشو گهٽ هوندو آهي جيڪا معنيٰ عطيائي ڊاڪٽر آهن انهن وٽ ريشو زياده هوندو آهي اهو معنيٰ اسان کي به سمجهه ڪونه ٿو اچي ته معنيٰ عطيائي وٽ ايتري رش ڇو ٿي هجي عوام بابا جي. ڏسو اها شيء هاڻي ان ان جون ڪافي وجوهات آهن ٺيڪ آهي هن وقت اسان ان شيء تي ڪمينٽ نٿا ڪرڻ چاهيون پر اسان ڪم ڪيون پيا توهان کي به نظر اچي پيو ۽ انشاء الله ان کي وڌيڪ بهتر ڪنداسين. ارد گرد جيڪي به علائقا آهن انهن ۾ جيڪي به ڪوئڪس ويٺا آهن انهن جي خلاف آپريشن شروع ڪئي آهي اسان پهريان به ڪئي سي وري ٻيهر آيا آهيون هاڻي اسان هتي آپريشن ڪندا رهنداسي جيستائين انهن ڪوئڪن ۽ نقلي ڊاڪٽرن جو خاتمو نٿو ٿئي تيستائين اسان هتي وزٽ ڪندا رهنداسي ۽ اسان جي اهو انشورٽي آهي ته اسان هتي ڪوئڪس کي اٿاري جعلي ڊاڪٽرن کي اٿاري هتي ايم بي بي ايس ۽ ڪواليفائيڊ ڊاڪٽرن جي اويليبلٽي کي انشور ڪنداسي. اڇا سر هتي جيڪو آهي سو هي جيڪا عطائي ڊاڪٽر تهان چئو ٿا پيا ان ۾ اهو آهي ته رات جو جيڪي ايمرجنسي ۾ ڪنهن کي پيٽ ۾ درد پوي ٿو يا ڪنهن کي بخار ايمرجنسي ۾ اچي ٿو ايمرجنسي سرڪاري اسپتال ته ناهي آهي بلڪل اسان هاڻي وزٽ ڪري آيا آهيون اها توهان وڃو 24 ڪلاڪ اها آهي رات جو بند هوندي آهي هينئر اسان وياسي انهن انشورٽي ڏني آهي اگر هي بند ٿيندا ظاهري ڳالهه آهي ته توهان کي گورنمينٽ سان ڳالهائي ڊي ايڇ او صاحب سان ڳالهائي اهي شيون توهان کي پرووائيڊ ڪيون وينديون جيڪي ڪميونٽي ڊمانڊس آهن اهي پوريون ڪيون وينديون ٺيڪ آهي مهرباني.